گلیں چاروکاں، مرچی پدا ما چہ اوست ویلفیئر ءِ نیمگا وفا بلوچ شمئے دیما ساڑی آں۔ انچوش کہ شما سرپد ئے، اوست مکران اور بلوچستان ءِ ہرچ ہما کینسر و ایدگہ نادراہ کہ بیماری ہستاں، آیانی علاج و معالجہ ءِ واستہ سرگرم عمل ایں، آیانی بیماریانی علاج ءَ کنگا ایں۔ اے وھدا اوست ءِ ڈیٹا ءِ مطابقا بلوچستان ءِ توکا 2500 گیش کینسر ءِ بیمار ہستاں۔ ہمیشانی توکا یکے بانک شازیہ ایں کہ اے وھدا مئے شمئے دیما ساڑی ایں۔ شازیہ وتی کسان سالی عمرا یک خطرناکیں بیماری ءِ گوما، آئی گوما جنگ کنگا ایں وتی زند ءِ بچارینگ ءِ واستہ۔ چوشکہ شازیہ، آئی ءِ پت، آئی ءِ فیملی انتہائی غریبیں مردماں، انتہائی بیکورڈیں علاقہاں چہ تعلق داراں۔ پیشکانی توکا یک ہما علاقہ کہ آیانا بنیادی آسراتی نیستاں، چہ ہموداں چہ تعلق دارنت۔ شازیہ، آئی فیملی ءَ وتی دزبندی، وتی ریکویسٹ اوست ویلفیئر آرگنائزیشن نیمگا پیش کتا۔ اوست گوں بلوچ راجا، گوں بلوچستان و ملک و در ملک ءِ بلوچاں، مئے بانکیں گوار و براتاں ہمے دزبندی ءَ کن۔ اوست ءِ گیشا چہ گیش سپورٹ و کمک ءَ بکن ئے، دانکہ ما اے وڑیں گریب و مسکین و بے وسانی علاج ءَ بکن ایں۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ نوں ما شما شازیہ ءِ کماش، آئی ءِ گپاں گوشداریں کہ آ مارا چی گوشی۔ نام منی اللہ بخش ایں۔ من نشتگاں پیشکان ءَ۔ منی چک بیمار ایں، منی کمک ءَ بکن ئے۔